ڪوٽڙي جو هڪڙو تعلقو نه سائين ڪوٽڙي آهي ڪوٽڙي تعلقي هاڻي انهيء ۾ جيڪڏهن ٻه نيم جي استاد منان ۽ شھر جو تقريبن ڪجهه آهن ئي ڪونه آهي ئي ڪونه اهي ٻئي گڏجي ويا. معنيٰ جمع ئي نه ڪرايو. نه ڪرايو ته معنيٰ ٻه اسٽوريون. ايشور جمع ڪرايو آهي. ايشور هينئر مٽيء کي موجود آهي. موجود معنيٰ اسڪرپٽ آهي پر اسان جو جيڪڏهن يقينن اسڪرپٽ سان گڏو گڏ اهو ڪرينيٽ ناهي ته معنيٰ اهو جمع ناهي. باقي وڃي وڃندا اهي نون آهن. هاڻي نون مان جيڪڏهن اسان سائين جي ڳالهه کڻون ته قراندازي ۾ خدا نخواسته هڪڙو اتفاق آهي سينئر ڪو دوست رهجي ٿو وڃي ان جيڪا محنت ٿيل آهي سڄي ۽ جيڪو ان پورهيو آهي ان کي ٿورو گهڻو ڌڪ لڳي ٿو جي اهو ڪم ڪنهن ڪم جو قراندازي جي لحاظ سان پر وري جيڪڏهن ڏسو ته نون اسٽوريون نون.